अस्सलाम वालेकुम दोस्तों, उम्मीद करता हूँ सब खैरियत से होंगे। कल पाकिस्तान में पेश आया एक ऐसा अनोखा वाक़या जो शायद ही इस दुनिया की तारीख़ में पहले कभी पेश आया होगा। खैबर पख्तूनख्वा के इलाके चकदरा में पाकिस्तान के अंदर रहते हुए एक नमक हराम अफ़गानी बाशिंदे ने जो सालों से यहाँ पे कारोबार कर रहा है, उसने पाकिस्तानी परचम नजर आतिश किया। ما ول ویډیو کول ځانور ولې د پشپک پی واته کسراله د مایدا کپڑے مشلولې مام کمزوري او دغه نه د کړي د ملک لپاره ما کړي دا د ملک زمونږ د مور هم دا پلار هم د مونږ له عزت هم راکړی دی، په دې به ننګ هم کوو، غیرت به هم کوو. ولې دا زمونږ سره ظلم زیاتی کوي؟ بیا موبایل راغی، زه موبایل ته وخېجولم او هغه لاړه پولیسو دغه پرېښوده، دا ماچر ولې پرېښوده؟ دا ظلم او ناانصافي به د کومې پورې کېږي؟ ټول په شریکه باندې د دې تپوس وکړئ، که نه دا تپوس ونه کړو سبا به زمونږ کورونه وسوځي، سبا به په بل باندې راشي. ودرېږئ ټوله په نر باندې، ټول ودرېږئ په شریکه باندې. ما پکې خپل عزت او موبایلو دې ته وګورئ، کپړې زه د دې ملک او د هر څه نه قربان غیرت دې ګړی دی. ولې لار ورکوو؟ چاله لار ورکوو؟ یوه زنانه ماشومه زنانه نه زه دا ده هېڅ نه پرېږدم، دا دی ولاړ دی زنانه پکې چاره هېڅ راته دا دی مینتونه کوي، زه یې نه پرېږدم. په باډر نه یې اړولي که نه بدي زما دا دی، زه به سبا د بل سبا دا سړی وم او دې ته دا سړی تیلی ووایي، زه به وله د مور پرتوګ ته تیلی ووم. امیر صاحب دا څه مسله شوې ده جي؟ بھائی پاکستاني دا ماجر لګېدلی دی، پاکستان جنډې راغستې ده، کنځلې ورته هم کړي دي او ټول پاکستاني کنځلې اوسېدلي ده. زه نن دې خلکو ته وایم چې بھائی په دې پاکستاني په جنډې نه هم غیرت وکړو، سبا یې په دوه به څه غیرت کوي؟ پاکستان او مرتباد په پاکستان کې اوسېږو. پاکستان دا هم په دې ځای کې ویلي دي جي، په دلته یې سېځلي، په دغه ځای باندې او دا هوټل دی، دا هوټل دی او دا مارکېټ دی، او کس تښتېدلی دی په دغه طرف باندې تللی دی. قدرمنو کتونکو په دې وخت کې چکدره کې موږ ولاړ یو، ماجر لګېدلی دی، پاکستاني جنډې سېځلې ده او بیا یې چې کوم دی نو کنځل ویل هم کړي دي، دې ته والي هم دي راله. यहाँ पे आप देख सकते हैं कि किसी मुल्क के अंदर एक ऐसा बंदा जो दूसरे मुल्क का बाशिंदा है, वो उसी मुल्क का परचम जला रहा है। उसकी ये हिम्मत कैसी हुई है? आप इमेजिन कर सकते हैं कि पाकिस्तानी या किसी और मुल्क का बाशिंदा वो किसी ऐसे कंट्री में किसी का परचम जलाए जो उस मुल्क का अपना हो? बिल्कुल भी ऐसा मुमकिन नहीं है, कोई भी ऐसे नहीं करने देगा। तो यहाँ पे आप देख लें कि यहाँ पे क्या हालात बन चुके हैं। इस कदर इतनी शदीद नफ़रत पाकिस्तान से, इन अफ़गानियों को जिनको हम दिहाइयों से पाल रहे हैं, पाकिस्तान के अंदर हिजरत करके आने के बाद इन्होंने हर चीज़ पे, हर कारोबार पे आप देख लें, मार्केट्स में जाएं, कपड़े की मार्केट से लेके, सब्ज़ी की दुकानों से लेके, ट्रांसपोर्टर्स से लेके तमाम किस्म के कारोबार पे इन लोगों ने कब्ज़ा किया हुआ है। क्यों? क्योंकि ये वो काम जो आम पाकिस्तानी 100 रुपये में करता है, ये उस काम को 20 रुपये में करने के लिए तैयार हो जाते हैं, क्योंकि इनके पास कुछ है नहीं है, खाने के लिए कुछ था नहीं। जब ये हिजरत करके आए थे तो हर तरह का काम इन्होंने सस्ते दामों करना शुरू किया और ये तरक्की करते गए, और अभी हर चीज़ पे इनका अजारादारी कायम है, तमाम मार्केट्स में, तमाम कारोबार में। तो इसका नतीजा क्या हुआ कि पाकिस्तान के अंदर रहने वाले जो बाकी लोग हैं, बाकी अवाम हैं, उनके कारोबार के ऊपर इतना असर पड़ा कि वो गुर्बत की लकीर से नीचे जाना शुरू हो गया और उनके हालात ज़िंदगी तंग हो गए। अभी आप मज़ीद देखें कि जब पाकिस्तान और अफ़गानिस्तान का क्रिकेट मैच होता है, दुनिया के अंदर जितने भी क्रिकेट मैच होते हैं उसके अंदर इतनी शदीद नफ़रत नहीं पाई जाती है। सबसे ज़्यादा नफ़रत पाकिस्तान और इंडिया के मैच के अंदर होती है, जहाँ पे बहुत ज़्यादा एक दूसरे को नफ़रत का इज़हार किया जाता है। मगर आपने देखा होगा कि शायद उसमें भी
کم نفرت پائی جاتی ہے جتنا افغانیوں نے پیچھے پاکستان کے ساتھ ایک میچ میں کیا تھا. انہوں نے پاکستان سے میچ جیتا تھا تو ان کا جو نفرت کا اظہار تھا وہ دیکھنے کے قابل تھا. اگر اتنی ہی نفرت ہے پاکستان سے تو پاکستان کے ٹکڑوں پہ پال کیوں رہے ہیں؟ اسی ملک کا کھا رہے ہیں اور یہاں پہ ہی ہر برائی کی جڑ بن رہے ہیں. یہاں پہ ان کے اوپر یہ مثال صادق آتی ہے کہ جس پلیٹ میں کھانا کھاتے ہیں اسی میں چھید کرتے ہیں. ان افغانیوں کی وجہ سے پاکستان نے کیا نہیں دیکھا. پاکستان کے اندر دہشت گردی، پاکستان کے اندر اسلحہ کلچر، تمام منشیات کا کاروبار، ہر قسم کی 2 نمبر چیزیں، تمام جو غلط کام ہیں یہ ان کی جڑ میں یہی لوگ ہیں. جتنے بھی دہشت گردی کے واقعات ہوتے ہیں وہ دہشت گرد کہاں پہ چھپتے ہیں؟ انہی افغانیوں کے کیمپوں میں. ان کو اتنی نفرت ہے پاکستان سے تو یہ پاکستان چھوڑ کیوں نہیں دیتے؟ ابھی کل جو واقعہ پیش آیا ہے اس میں خیبر پختونخوا کا علاقہ چک درہ، وہاں پہ اس افغانی کا کاروبار ہے، اس کا ہوٹل ہے، وہاں پہ ریسٹورنٹ ہے، وہاں پہ سالوں سے کام وہ کر رہا ہے، پاکستان کا کھا رہا ہے، پاکستان کے ٹکڑوں پہ پال رہا ہے. تو اس کی جرت کیسی ہوئی ہے کہ پاکستان کا پرچم نظر آتش کرے؟ پاکستان کے اندر رہتے ہوئے یہ لوگ اتنے آگے تک چلے گئے ہیں، ان کو کسی چیز کا خوف نہیں ہے کہ ہم کسی ایسے ملک میں جہاں پہ ہم رہ رہے ہیں، ہمارا کاروبار ہے، ہم رزق کما رہے ہیں، جس کے ٹکڑوں پہ ہم پال رہے ہیں، اسی کے لیے یہ نفرت اتنی رکھتے ہیں. آپ پاکستانیوں سے پوچھ لیں جو آؤٹ کنٹریز میں جاب کرتے ہیں، عربین کنٹریز میں جاب کرتے ہیں، یورپ میں کرتے ہیں، ان کے اوپر کتنی پابندی ہیں. وہ سوشل سائٹس کے اوپر کوئی چیز نہیں کر سکتے، ان کے اوپر نظر رکھی جاتی ہے. وہ حتیٰ کہ کمنٹس تک نہیں کر سکتے کسی ایسے مذہبی بات پہ، کسی ایسی چیز پہ جہاں پہ ان کے اوپر شک کیا جائے. وہاں پہ ان کو اسلام مسلم ہونے کے لیے بھی ایک قسم کی سزا اور ان کو ایک ایسی زندگی گزارنی پڑتی ہے کہ جو اپنا وہ اظہار نہیں کر سکتے کسی بھی چیز کا. تو یہاں پہ انہوں نے پاکستان کے اندر افغانیوں نے عجیب ایک ماحول کریٹ کیا ہوا ہے کہ اتنا حد تک آگے چلے گئے ہیں. ہر جگہ پاکستان کے خلاف یہ جو کام ہوتے ہیں، تمام چیزوں میں آگے ہوتے ہیں. یہ ابھی وقت آ چکا ہے کہ ان کو پاکستان سے بے دخل کیا جائے. پاکستان کی معیشت کو، پاکستان کی عوام کو غربت سے نکالنے کے لیے اور پاکستان کے حالات بہتر کرنے کے لیے، پاکستان کے اندر جتنی بھی مشکلات ہیں، دہشت گردی ہے، تمام اسلحہ کلچر ہے، منشیات کلچر ہے، اس کو ختم کرنے کے لیے بہت ضروری ہے کہ اس وقت ان لوگوں کو پاکستان سے نکالا جائے. یہ جائیں، ہم ان سے بیزار ہو گئے، ابھی بہت ہوگی مہمان نوازی. یہ اس قابل نہیں ہے. اس قابل ہوتے تو آج تک ان کی قوم کہاں سے کہاں پہنچ چکی ہوتی. کچھ قوموں پہ اللہ کی طرف سے بھی شاید عذاب ہوتا ہے کہ وہ اس قابل نہیں ہوتی ہیں کہ ان کو ایک پرسکون زندگی مل سکے. وہ شاید شروع سے ہی یہ جنگ زدہ ماحول میں رہ رہے ہیں. یہ جنگ کسی ملک میں لگنا اس ملک کا اپنا بھی قصور ہوتا ہے، کچھ عذاب خدا بندی بھی ہوتا ہے. تو ان کے اوپر تو مجھے یہی لگتا ہے کہ ان کے اوپر عذاب آیا ہوا ہے کہ یہ اس قابل ہی نہیں ہے کہ اگر ان حالات میں رہتے ہوئے، اتنی مشکل جو ان کے اوپر ملک کے اندر حالات ہیں، اس کے اندر بھی رہتے ہوئے ان کی یہ سوچ ہے، یہ نیگیٹو مینٹیلٹی ہے اور اس طرح کے گھٹیا کام کرتے ہیں، تو یہی اگر اٹھ کے ترقی کر جائیں تو یہ تو باقی دنیا کو کھانا شروع کر دیں گے، باقی ملکوں پہ قبضہ کرنے کی سوچنا شروع کر دیں گے. تو ان لوگوں کی شاید یہی اوقات ہے کہ یہ اسی میں رہ رہے ہیں، اسی لیے ان کے ملک آگے نہیں بڑھ رہے ہیں. سالہ سال سے خانہ جنگی کا شکار ہیں، سالہ سال سے دوسری طاقتیں ان کے اوپر ظلم کرتی آ رہی ہیں. تو اس کے پیچھے بھی ایک بہت بڑی بات ہوتی ہے کہ اس میں بھی ایک راز ہوتا ہے کہ یہ عذاب ان کے اوپر ہو رہا ہے. تو ابھی جو حالات بن چکے ہیں، جو کام انہوں نے کر دیا ہے، اس کے اوپر مزید ان کے لیے ذرا بھی گنجائش نہیں بچتی کہ ان کو پاکستان میں رہنے دیا جائے.